To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. السلام علیکم ناظرین، اختر عبرت اپݨے یوٹیوب چینل دے نال۔ اڄ اساں بکھرواہ شرقی اچ موجود ہیں، اسلم والے سکول۔ میرا چھوٹا بھرا جناب امجد امین، فرزند جناب امین آصف امدانی، جیڑھا کہ او بزرگ ساݙا یار، کہیں تعریف دا محتاج نہیں۔ اڄ اساں اوندے جاہ تے ڳئے ہیں۔ اوندا بیٹا باکمال شاعر ہے اور ساݙے سڄݨوں کوں اللہ غریق رحمت کرے، جناب ساجن صاحب کوں، اوندے چھوٹے بھائی ہن، امین آصف دے بالکل چھوٹے بیٹے ہن۔ اے وی کمال دی شاعری کریندن، خوبصورت ݙوہڑے لکھدن، غزلیات، کیا بات ہے۔ اپݨی ماں ٻولی دے پرچار واسطے سوہݨی مناتر نال سوہݨی شاعری کریندن۔ اڄ اساں اوندی جاہ تے ڳئے ہیں، اونکوں التماس کیتے سے کہ اپݨی چیدہ چیدہ سوہݨے کلام دے وچوں ساکوں ضرور 2 منٹ، 4 منٹ دا، 8 منٹ دا، جتنی تہاݙا دل آکھے، ہک ساکوں ویڈیو کلپ ݙیسو۔ انہیں دی کمال بے حد محبت ہے، چائے پیتی سے، میں اونکوں ملتمس ہاں کہ او ساکوں اپݨا کجھ سݨیسن۔ اوں توں پہلے کجھ ایندا، کجھ سڄݨ دا تعارف دے وچ کہ باکمال ہوندن جو لوگ، دھاں گزاریں کوں معاف کر ݙیندن۔ فقیر اکثر حوصلہ ہوندن جو تاجداریں کوں معاف کر ݙیندن۔ کوئی خطا ہے تاں بخش ݙیائے جان صابر دی، میں سݨیے جو یار یاریں کوں معاف کر ݙیندن۔ کمال حد، بے حد شکریہ جناب امجد امین صاحب، بے حد شکریہ کہ تساں ساکوں ویلا بخشے وے، ساݙے چینل دے واسطے کجھ ٹائم کڈھے وے، بے حد شکریہ۔ مرشد، کجھ ساکوں اے ݙسیسو کہ تساں شاعری دا استاد کون ہے اور کتنے عرصے کولوں شاعری کریندے پئے ہو؟ سر جی، شاعری دا استاد جیڑھا ہے نا، ساݙا والد محترم وی ہے، بہتر۔ امین آصف صاحب۔ ماشاءاللہ۔ اساں شاعری دا استاد ہیں۔ ماشاءاللہ۔ اور اساں شاعری تے 2016 کنوں شروع۔ اے شاعری دے استاد اساں سارے سڄݨیں دے پیارا سڄݨ جناب امین آصف صاحب ہوندے اپݨے والد گرامی ہن۔ ٻہوں خوبصورت مناتر نال عارفانہ کلام، صوفیانہ کلام، عاشقانہ کلام اور فنی شاعری بے حد کٹ کٹ کے سوہݨی انداز نال لکھدن اور پر اسرار ورتارے نال او پیشگی کریندے رہندن۔ سن 2016 وچ ہی سڄݨ نے اپݨی شاعری دا سٹارٹنگ کیتی ہے، شروعات کیتی ہے انہیں موڈ بجے شاعری دا۔ اور ہکلو شاعری دے کجھ وچ چنڳے سوہݨے اکھر سݨدے پئے ہیں۔ ݙیکھسوں کہ ایندے بابے دی شاعری دا محنت دا سبب ایندی شاعری وچ کتنی سوہݨا تے سمولا کھڑے۔ تے تساں کوئی اچھا کلام پیش کر سڳدو؟ جی، میں ہک ݙوہڑا۔ بسم اللہ۔ جو کوئی نکھڑیسی ہݨ بے چس ہے، کوئی نکھڑیسی ہݨ بے چس ہے، جیڑھی جھوک تے جھمراں لیندی ہئی۔ واہ واہ۔ کوئی نکھڑیسی ہݨ بے چس ہے، جیڑھی جھوک تے جھمراں لیندی ہئی۔ کہیں شادی میل دے موقع تے گھر گھر ونڄ کانڈھے لیندی ہئی۔ واہ واہ۔ سݙ سینگیاں جاڳے جوڑے ہا، ہر ہک کوں میندیاں لیندی ہئی۔ اڄ امجد لک لک روندی ہے، جیڑھی مہر کوں ڈھیر سہیندی ہئی۔ ہائے ہائے، واہ واہ واہ، کمال دا ݙوہڑا، کمال دا ݙوہڑا، واہ واہ۔ جئیں ویلے کہیں دا ہاں کمدے، تھیوے ماندی دل ہک مونجھا بݨدے۔ جیو۔ جئیں ویلے کہیں دا ہاں کمدے، تھیوے ماندی دل ہک مونجھا بݨدے۔ ہر ہک نال موڈ خراب ہووے، ونڄے کوئی وی مل ہک مونجھا بݨدے۔ واہ۔ تھیوے رات تاں یاد ستاوے پئی، نہ آوے کھل ہک مونجھا بݨدے۔ بندہ آپ کوں امجد نہ بھاوے، نہ آوے کھل ہک مونجھا۔ ہائے ہائے، واہ واہ، سوہݨے ݙوہڑے، واہ واہ، کیا بات۔ نظم چھوٹی۔ بسم اللہ۔ کہیں آکھے امجد کتھ وسدیں، اڄ کل کینجھے حال ودیں، کوئی سنگتی ہئی جئیں نال ودیں۔ واہ۔ میں آکھیے ہا بس ٹھیک ودوں، بس گھر ہوندن کم کار وی ہن۔ میکوں سدھ پئی اے میں ݙیکھ گھدے، ایں دور دیاں جیڑھیاں یاریاں ہن۔ پیو ٻڈھڑا ہے، ماء مر ڳئی ہے، ساݙے سر تے ہݨ ذمہ واریاں ہن۔ واہ واہ واہ۔ اے جناب امجد صاحب خوبصورت نظم دے کجھ اشعار سݨیندے پئے۔ میں ہک ملتمس ہاں کہ اپݨی کجھ غزلیات دے وچوں وی اگر کوئی چنڳی سوہݨی سمولی کوئی غزل سݨا ݙیون کہ جو اساݙی بکھرواہ دی پٹی اچ ݙیکھسو کتنی خوبصورت غزل لکھیندی کھڑی ہے۔ بسم اللہ۔ غزل دا کوئی شعر۔ جے او وسرسی اے خیال امدن، نہ مونجھ مرسی اے خیال امدن۔ واہ۔ جے او وسرسی اے خیال امدن، نہ مونجھ مرسی اے خیال امدن۔ میں کیویں جیساں۔ کوئی ٻئی شعر پڑھ سو۔ ٻئی سݨاؤ، بسم اللہ۔ جھیڑے لیندی ای نہیں ہوندا۔ واہ واہ۔ روز رویندی ای نہیں ہوندا۔ ای نہیں ہوندا۔ واہ۔ سچا پیار ہے، سچ الویندے۔ واہ۔ کوڑ مریندی ای نہیں ہوندا۔ ای نہیں ہوندا۔ واہ واہ۔ جیڑھا ساکوں ݙیکھ تے سڑدے، ہوں ݙو ویندی ای نہیں ہوندا۔ پیار ہے امجد، ملݨے پوندے، گھٹ الویندی ای نہیں ہوندا۔ واہ واہ۔ جناب امجد امین سوہݨی موہڑہ تر دا بے مثال شاعر، بکھروا شرقی دا ہک زرخیز بھوئیں دا شاداب پودے دی تساں خنکی اور ایندے معطر ہووݨ دا ثبوت تہاکوں مل ڳیا ہوسی سڄݨو۔ جیڑھے سڄݨ نویں نویں میݙے ٻانہہ ٻیلی بݨدے پئن، او ایویں سبسکرائب کریسن، گھنٹی دی کھڑکا چھوڑیسن، کمنٹ سیکشن وچ ویسن پئے، اتھاں کمنٹ وی کر گھنسن اور ایں سڄݨ دے بارے سوہݨے سوہݨے کمنٹ کریسو۔ اساں ایں تک ولا ایہو سنیہا ہوندے پچا ݙیندے ہیں کہ سڄݨ کوں ہک دفعہ ولا ملسوں۔ ایں ٹائم تہاݙے محبتیں دے وچ اساں حاضر خدمت ہاسے اور پروگرام پیش کریندے پئے ہاسے۔ اساں ولا بھالے وند رہسوں تہاݙے محبتیں دے۔ پاکستان۔ To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share.